سلام كبرات تختاتلتي يوتيوب شانيل سينما سمرة لومون كم وترو زتفعلي سبورت وحبرتات حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر نعدم أبزور فازهو زساتف زلو متكل إيوب أب رابعي مدرخ أب سجبر ودر أب عقب زلو حيال تمكرو بقعت أنت صباريغم أبزور الدر متكل إيوب مبل 26 ترتحيزو ودرو بمززامو أب ناي بيتش أماليا كان مرحي مبل 10 ترتحيزو يركب اللهم لندن هايت كلب أرسنال نمونان من إسي أتقاعي كلب سالزبرغ نرويجاوي إيرلين هالاند تقداسنت مرآية تقليتهم أبناي لو معامت وردرات كابز جمر تراي 26 شتوتات أغوط يرز ركب إيرلين هالاند أب عيني عبيتي كلبات كاتو مخالون نعو كتونن زيت للي كلب دارقا كم زيلان كبالي كال إنجليز هايت كلب ما يونايتد إتا زيادة نسس عوتاي نمونان عبي تقداسنت زرآيت مسموخانا دما مسزا متهالا لغتا كلب كتفاننا تسبيت تغير لنا اللهم يغن مبر مسزا كلب متأسار زلوا جرمانايت كلب ريد بول ليفزيك نسس عوتاي نمونان نمسا كلب زلوا متأسار كتساقما كم زي كلن هالاند ناب ليفزيك كقعز كم زخلن مزان كلبات متأسار زلوهم قال منششات يحبرو مسمه اللهم معلبو زمانسي حلال خزبالك خوان كم زخلون يقمت اللهم تمالي نعلاميا ماوريسيو بوتشيتينو زباررت كلب توتنهام أماسيو نبورتغالاوي جوسي مورينو كساب 2023 مزنت معلام تا كلب كحز مزيزاتهم ماوريسيو بوتشيتينو نأسات 5 عامات منفقن دتعلمت كلب علامي نزا كلب كساب لعلواي درجة كتحزان بتحط وصايتات كساب ودرات فصامي شامبيونز ليج كب صحاب بمخالو ابتا كلب عبي كبري كسن تخالقم اب كرامات جن ام سجار تصاوتي لعل 180 مليون وصايتات مغبار نجوباني لوسيلسو تونغاي دومبله ريان سسيغنون صمبيرو كنسغن تحط وصيت مزغابو نتا كلب ام بل 14 درجة كتحزب مخاليو بتا كلب كبار ترايوم نايم سلطان غزيو بكلب بورتو ورق او غزي بمحلاف مس كلب تشيلسي انتر ميلان ريال مدريد بمخلع لنفسو ذا سبيشال وان زبل قصل سم زهب بورتغالاوي جوسي مورينو نزا كلبنا منقد عوت كمرحا عبت تثبيت تغيرلو مهلاون قمت بوزحاتيوم مورينو مس كلب ما يونايتد نسلس عامتات كتصنح تفراري مكوان تنبره اديخا خمز لاخت كارزي كونس اداغا كمز صنحكا خوينوم كابتا كلب تباريرو بزي سراح تصنحيوم كلت غزي شامبيونز ليج شمونت نايليك عوت كلت ساع اوروبيان ليج مس كلبات تشيلسي انتر مدريد يونايتد بورتو معواتو حلف تاريخون يمسكرلهم دايركتور كلب توتنهام داني ليفي حدا كاب عوتات علمتي كلبات عالمنا يكبل نمورينو كغلصون كلو قصيلو دما هابتام تموكرو زلو اسلطانيوم بزلو تاكتيكاو بلچا گن انت تصوتنا كلبنان انقاقحوم كمتي اب كالوت كلبات زتعوتو عوتات كعوتنا دما اب غونو علنا كبل تزاريبوم ابزا سمون مورينو مس كلب ويسهام قطم بريمير ليج تسرعلو مهلاو زفلت كوينوم ابز قصل سمون دما مس ناي قدم كلبو مانشستر يونايتد زكايدو قطم تسرعلو لهم نمصاري وردرات وانچا اوروبا 2020 زكاير زنبره صوتات تمالي كم تزازم زفلت كوينوم 20 كلبات نابتي وردر محلافن كرغاغصان كلوا زترفا 4 هاغرات دما دحر تريف زولو بلاي اوف ناب وردر مستافن كرغاغصاين بز مسرت دما نعله 30 اب كتما بوكاريست رومانيا زوردق عጫናይ ዝውድድር ዝኾና ጋንታታት ብደረጃን ዝምደባሉ عطرو مالت بوت تفليت اللهم بز مسرد دما هاجرات إنجليز بلجيوم إيطاليا جرمن إسبانيا يوكرين أب قدامي عطرو كم الدبان كلوا هاجرات فرنسا بولند سويسرلاند كرواتيا هولند روسيا أب كلاي عطرو برتغال تركي دنمارك أستراليا شويدن تشيك ريبابليك أب سالسا عطرو كمون فنلندن ويلس دما مس 4 بلاي أوف نابز وددر مس زاتوا غانتا دما أب رابع عطرو يركبام
ክሪስታል ፓላስን ዶርትሙንድን ኣብ ሃድን ተጻዋታይ ክለብ ቸልሲ ኦሊቨር ጅሩድ ምእታውን ተፈሊጦም እዚ ኣብ ክለብ ቸልሲ ተመራጺ ክኸውን ዘይከኣለ ጅሩድ ኣቐዲሙ ብክለብ ኢንተር ሚላን ተጠሚቱ ኣብ ምስ ስግጋሩ ትነጥፍ ምስ ምህላዋ ካብ ዘን ክለባት ውድድር ክገጥማ ምዃኑ ተፈሊጡ ይርከብ ብብቕዓት ክርስቲያን ቤንተከ ዕግብቲ ብዘይ ምዃናን ኣብ ቅድሚት ዘለዋ ሃጋፍ ንምሽፋንን ነዚ ምኩር ኣጥቃዒ ብምፍራም ክትዓብሶ ሓቂና ትርከብ ብዘይካዚ ዝሓለፈ ሰሙን ብባየር ሙኒኽ 4-0 ስዕረት ዝገጠማ ዶርትሙንድ ኣማራጺታት መስመር መጥቃዕታ ንምውሳኽ ነዚ ምኩር ኣጥቃዒ ናብ መሳርዓ ክትጽንብሮ ሁንጥይነት ኣሕዲራላ እዚ ብብርክት ዝበላ ክለባት ዝህደን ዘሎ ምኩር ኣጥቃዒ ብዓላሚ ሃገራት ጋንታ ፈረንሳ ዲዲየር ዴሻምፕ ቀዳማይ ተመራጺ ምዃኑ ይፍለጥ ብራዚላዊ ዝኸበረ ተጻዋታይ ዓለምና ኔይማር ንጸወታ ድልው ምህላውን ክለቡ አንጻር ሪያል ማድሪድ እተካይዶ ግጥም ክስለፍ ድልው ምዃኑን ገሊጹ እዚ ልዑል ወጻኢ ተገይሩሉ ናብ ፓሪስ ዝገዓዘ ብራዚላዊ ኮኸብ ወላ እኳ ነታ ክለብ ኣብ ዝተሰለፈሉ ብርክት ዝበለ ሸቶታት ብስሙ እንተግዘማ ብሰንኪ ማህረምቲ ካብ ብርክት ዝበለ ፀወታ ምብካሩ ግን ይፍለጥ እዚ ዝሓለፈ ክራማት ናብ ክለብ ባርሳ ክሰጋገር ዝከኣሎ ገይሩ ግን ዘይሰለጦ ኮኸብ ብተግባሩ ደገፍቲ ፓሪስ ዘይተሓጎስሉን ንፀወታ ኣብ ዝተመልሰሉ እዋን እውን ንኔይማር ዘቋናጽ ባንራት ሒዞም ኣብ ስታዲየም ከም ዝተራእዩ ዝዝከር ኮይኑ እዚ ብራዚላዊ ግን ኣብ ሜዳ ኩሉ ከም ዝከኣሎ ከሪኦም ዝተበገሰ ክመስል ኣብ ሰለስተ ተኸታታሊ ፀወታ ክለቡ ብፀቢብ 1-0 ኣብ ዝተዓወተትሉ ግጥም ነተን ሸቶታት ምዝጋብ ንደገፍቲ ክለቡ ከይፈተው ኣብ ብቕዓቱ ከኣምኑን ክገብር ብምርኣይ እውን ነቲ ብኣቦታትና ዝምሰል ፈቲኽንዶ ንጉስ ትምርቓ ዝብል ምስላ ከድግሞም ከም ዝከኣለ ይዝከር ዝመጽእ ቅንያት ክለቡ ፓሪስ ናብ ሳንቲያጎ በርናቡ ከይዳ ምስ ሪያል ማድሪድ እተካይዶ ፀወታ እዚ ኮኸብ ብቕዓቱ ከርኢ ተሃዊኹ ምህላው ከይሓብአ ተዛሪቦም ዓላሚኡ ቶማስ ቱኸል ጽባሕ ዓርቢ ክለቡ ምስ ሊለ ዝህልዋ ፀወታ ነዚ ንኔይማር ናይ ምስላፍ ዕድል ክህቦ ምዃኑን ይንገራሎም ኣዊ ተጻዋታይ ክለብ ኤቨርተን ሞይስ ሰኪን ንዝመጾ ዘሎ ነቐፌታ ኣብ ሜዳ ግብሪ መልሲ ከም ዝህበሉ ተዛሪቦም እዚ ትማል ምሸት ሃገራዊት ጋንታ ኢጣልያ ናይ ትሕቲ 21 ዓመት አንጻር መዘንኣ ኣርሜንያ ተጻዊታ 6 ሸቶታት ኣብ ዘመዝገበትሉ ፀወታ ንክልተ ሸቶታት ብሽሙ ዘጽሓፈ ኪን ኣብ ክለብ ኤቨርተን ከም ትጽቢት ዝተገብረሉ ሸቶታት ከመዝግብ ዘይምኽኣል ከቢድ ነቐፌታ ክዘንቦ ቀንዮም ይኹን እምበር ምስ ሃገራዊት ጋንቱ ሸቶታት ካብ ምዝጋብ ከም ዘይቋረጸ ይፍለጥ በዚ ድማ ዓላም ሃገራዊት ጋንታ ጣልያን ሮቤርቶ ማንቺኒ ኣብ ዩሮ 2020 ምስ እትሳተፍ ሃገራዊት ጋንታ ክምረጽ ዝጽግሞ ከም ዘይብሉን ይዝረብ ብመሰረት ቱቶ ስፖርት ዘውፅኦ ሓበሬታ ፖርቱጋላዊ ክርስቲያኖ ሮናልዶ ናብ ሃገራዊ ፀወታታት ዕማሙ ዛዚሙ ናብ ቱሪን ኣብ ዝተመልሰሉ እዋን ምስ ዓላሚኡ ሳሪ ክራኸብ መደብ መሓዙ ተገሊጾም እዚ ኣብ ሃገራዊ ፀወታታት አንጻር ሊትዌንያን ላክዘምበርግን 4 ሸቶታት ምዝጋብ ምስ ሃገሩ ናብ ዩሮ 2020 ዘምርሕ ሮናልዶ ዝሓለፈ ግጥም አንጻር ኤሲ ሚላን ኣብ 55 ደቂቕ ተቐይሮ ድሕሪ ምውፅኡ ብሕርቃን ንደቂ ጋንቱ ሰላም ከይበለ ንሃገሩ ምምርሑ ይፍለጥ ሮናልዶ ኣብ ዝሓለፈ 3 ሰሙን ቁሩብ ጎል ኢለ ነይረ ግን ዝኾነ ፀገም የብልና ንክለብና ንምዕዋት ይሓሲበ ዝኾነ ተጻዋታይ ክቕየር ኣይደልን እዩ ግን ጽቡቕ ይጻወት ከም ዘይነበርኩ ተረዲእኒ ክብል ብሓፂር ነቲ ጉዳይ ገሊጽዎም ጋዜጣ ቱቶ ስፖርት ሮናልዶን ሳርን ጉዳዮም ዘይምርድኦምን ክፈትሕዎ መደብ ሒዞም ምህላዎም ካብ እሙናት ምንጭታት ክለብ ጁቤ ብዝረኸበቶ ሓበሬታ ገሊጻ ዝመጽእ ቀዳም ክለብ ጁቬንቱስ ምስ ክለብ ኣትላንታ ናይ ሴሪያ ፀወታ ከም ዘለዋ ይፍለጥ ክለብ ሪያል ማድሪድ ንተጻዋታያ ጋርዝ ቤል ትማሊ ድሕሪ ዓወት ሃገራዊት ጋንቱ ዌልስ ሓጎሶም ኣብ ዝጽምብልሉ ዝነበሩ ግዜ ሒዝዋ ዝነበረ ባንዴራ ኣብ ልቢ ማድሪዳውያን ሕማቕ ስምዒት ከም ዝነበራ ESPN TV ገሊጾም እዚ ዌልሳዊ ነታ ሓጎሱ ዝጽምብለላ ዝነበረ ናይ ዌልስ ባንዴራ ዌልስ ጎልፍ ማድሪድ ዝብል ጽሑፍ ኣስፊራ ምንባራ ይፍለጥ ብዘይካዚ ደገፍቲ ናይታ ሃገራዊት ጋንታ ነታ ናይ ወትሩ ቪቫ ጋርዝ ቤል ትብል መዝሙሮም በዘን ሰለስተ ቃላት ብምቕያር ዌልስ ጎልፍ ማድሪድ ክብሉ ኣብዚ ሃገሮም ኣብ ልዕሊ ኣዘርባይጃን ዝተዓወተትሉ ፀወታ ክዝምሩ ተሰሚዖም ከም ዝፍለጥ እዚ ዌልሳዊ ተጻዋታይ ኣብ ዝሓለፈ እዋናት ብማዕከናት ዜና ስጳኛ ብሰንኪ ጎልፍ ናይ ምጽዋት ባህሪኡ ብርክት ዝበለ ነቐፌታ ክዘንቦ ከም ዝረኣይ ይዝከር እዚ ዝሓለፈ ክራማት ካብታ ክለብ ክወፅእ ምዃኑ ዝንገረሉ ዝነበረ ዌልሳዊ ዓላሚኡ ዚነዲን ዚዳን ግን ብዝገበረሉ ኣተሓሕዛ ሕጉስ ከም ዘይምዃኑ ካብታ ክለብ ክወፅእ ምዃኑ ክግለጸሉ ጀሚሩ ምህላው ይፍለጥ خبركم تخطات التي يوتيوب channel سينما سمرم
ንምክታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን